الله بل گوش دارو منی اما اوی مجلس خوش نصیب مردما من شما را یک مژدهی سناینا آقا نامدار تاجدار مدینہ آمن الال عبداللہ چشم چراغ عبد المطلب در یتیم ساقی کوثر اللهم اسقنا من حوض النبی شربتا لا یظما حتی ندخل الجنة بغشی آمین ساقی کوثر شفت رسول اللہ ہے ساقی کوثر ہادی محشر شفیع المذنبین اللہ شفیع المذنبین محمد ہادی محشر ہم محمد ساقی کوثر ہادی محشر شفیع المذنبین رحمت للعالمین سرور کونین محبوب رب المشرقین والمغربین خدمتا حضرت محمد مصطفی مجلسا یک صحابی کے شما پاکا مگوش صلی اللہ ہو شما درو هم آواز بی سکه بوکشه صلی اللہ من اینچو پریاد کنم پر من بزک کنی کمو که بابا اوتی آوازات هنتر کنی نا صلی اللہ تروند ہاں نیم من معلوم که شو واب نئی آگا ہے یا رسول اللہ 50,000 سال سکه بازے او دکھے طاقت یارتے کن که 50,000 سال یک پاد بوشتی اے اللہ محبوب رسول او دا گڑے تی امت حال چی بھی تی امت تکلیف چطور بھی محمد الرسول اللہ صحابی کی کئے سوال کش محمد صلی اللہ ہو شاولائی بگری صلی بگری تی اللہ محمد یا ربی منی پدر و مادر پر تو قربان ای امت پر تو قربان فدا کا ابی و امی صلی اللہ علیہ وسلم فرمائنی اے منی صحابی پریشان بو اگر ضرورت نہیں ناراحت مبو پریشان مبو ای منی امت ہے ہر شخصی کے 5 وقتا جماعتا نماز پابند بوتا ات کا مسجد نماز ونتا محمد فرمائنی اے 50,000 سالانہ اللہ منی امت واسطہ یک فرض نمازی اندازہ یا پورے کنت چونے خوش خبری ہے چونے وش مجدے 50,000 سال پہ اے امت نمازی واسطہ چنچو کا تمام بھی انداز یک فرض نماز اے اللہ مارا اے نماز سعادت نصیب بکن اے اللہ مارا وتی مسجدانی توکا وتی دیوا یا رب سر بسجود بکن اے اللہ میں پیشانی میدانا بغیر میں پادانا کشکنان کن چلوگا بانگا رند اے اللہ میں وطی لوگا اندر کن یا رب مارا وطی لوگا روگ عزت نصیب کن اے اللہ او دا وطی لوگا کمارا برے او دا وطی جلالیت دیما وطی کبریائیت دیما وطی عظمت دیما اے اللہ مارا وطی دیما سر بسجود بکن یا رب سبحان اللہ سبحان اللہ منی براتا منی عزیزان ای باز مهمی گنده گنده چطو مهمی سکی مزن این گپی ای منی حبیبا اشاره کو منا گوشتی که نماز باره کم که مجلس بی بیتنگو من لوٹو که ای باره هم چند دقیقش میں خدمت عرض بکن اما نماز باز ضروری ہے سک مهمی دعا کنی اللہ تعالی مارا نمازی بکن اللہ قرآن حکم سرا مارا پائے بند بکن سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی اما توجہ اے نماز کے انسان وانی اے نماز سیدہ گو خشوع وانی تی گو خضوع وانی تی رکوع برابر کا سجدہ برابر کا قوم و جلسہ برابر کا او قرات تسبیحات درست صحیح وانی گوڑے اے نماز ہن چک چتو جدا بھی حضرت عبداللہ بن مسعود فرمائنی کہ اے نماز سیدہ روتے 7 آسمان پار کا عرش دے مارو اللہ السلام دا یہ نماز کو جا رہو عرش رہو اللہ سبحانہ وتعالی پدا یہ نماز برگر دینی یہ نماز نکہ یک نوری بھی یہ نماز قبرہ تی نوری یہ نماز پہل سراتا شکبرہ تو درکائے او دا ہم نوری وقت کے شکبرہ تو پاد کائے رب نے مگر روان بے
او منی براتا من یقین بزانی کی ای منی گپ نیا ای محمد حبرا ای قرآن حبرے وقت ایک نماز ہو دا نمازی شکب رپاد کہے گندی تے یک خوبصورت حور منی کر روشتا تا نمازی گندی یک خوبصورت حور شکب رک در کے گندی منی کر روشتا تا برابر قد و قامت شکل و صورت رنگ و جمال اللہ اللہ اے رب العالمین میں اے ناقص نمازانہ کامل بکن و تی بارگاہ قبول بکن اے اللہ اے میں نمازانہ ہمیں ڈول نماز بکن خبر پاد کے گندی یہ خوبصورت انسان پہنا دا وشتا تا حسین و جمیلے انسان حیران بھی تعجب کا جست کا او فلانی او شخص تو کہے تم کے روشتا تا گئے تو بگشت رچ تو اللہ رنگ و جمال داتا تو کہے وطی نامہ بغیر اے نماز گشی او منی حبیب او منی رفیق او نمازی مومن منتی ہما دنیا بڑ بار ہما نماز بوتا گا کہ پنچوا وقت تی گرد نہ بوتگا من دنیا تی سر باری بوتگا تو منا دنیا تو کا پوشی ادا کتا تو منا برابر ادا کتا تو منا عزت داتا تو منا شرف داتا تو گوما محبت کتا تو نفرت نہ کتا تو شمن دیر نہ بیت گئے تو گوما نزدیک بیت گئے تو رکو سوچ دو قوم و جلسہ برابر کتگا منا ربا شکل انسانی داتا اے من تی نمازا او جوان اے من تی نمازا او مادر اے تی نماز او گہار اے تی نمازیں او دختر اے تی نمازیں او تاجر اے تی نمازیں او دنیا دار اے تی نمازیں او غریب اے تی نمازیں او مالدار اے تی نمازیں او پیر مرد اے تی نمازیں او نوجوان نوبہار گوشی من تی نمازاں دنیا یا تو منہ بڑھ کتا تو منہ عزت داتا تو منہ گو زمینہ نجتا تو منہ بھی عزت نہ کتا تو منہ دوست داشتا مروچی قیامتا منہ رب حکم داتا کے تو شکب رب عادت کے گئے بیا بیا من تی سوار من تروتی گردنا سوار کنا تو پریشان مبو ہر جا تہار بھی منتی نورا ہر جا مشکلی بھی منتی سفارشاں ہر کجا کار پیش کے من دفائے کنا او نمازی تر مبارک بھی منتی نمازا من تر سوار کنا رب کے را تر برا پولے سراتا تر منگوازینا حساب کے را منگون تو بونا و او دا جنت دروازے گا من پچ کرائینا او نمازی بیا منتی نمازا من تر تا جنت مرسینا من تر ویلن کنا اللہ اللہ براتا ان نماز دعا کنی اللہ مار شمار نماز پابند کر اللہ ہنچے نماز مارا بدن کی مارا جنت برسینی اللہ ہنچے نماز مارا نصیب کر بی نمازی خراب او جوانا او منی ماتا شما لوگا نشتا کی شمارا گوشن توجہ بکنی بی خیال ٹیلویزن دی منشتا مجلس گھر میں اللہ دنیا محبت دل تو کنشتا آخرت دل در کپتا نماز بھی عالم بانگ بھی مغرب کے عشاء کے فجر کے ظہر کے عصر کے ولیکن بی بی وتی سرا سجدہ نجنت مغرب کے ظہر کے عصر کے فجر کے عشاء کے یہ جواب وتی سرا سجدہ نجا گوشے کے ہچ سودی نی گوشے ربا ویشی سرا نماز پرز نہ کتا اللہ اے پہ میں ماتا نی واسطہ دعا کنے اے پہ میں جوان براتا نی واسطہ دعا کنے اے منی مولا وتی آ بندے آنکھ نماز نہ کنا یا رب آیا نا عزت و شرف نماز عنایت بکن بگوش آمین مولا آیا نا شرف و عزت نماز بدائے اللہ